الزول الزول في الأول مكيسيدي مرحبا كلك مثلا قل الأولاد سكسي لك الله غالب. bon الزول في الأول دام قران كوفي قاعد تجينا في قاعد تشوالين نضرب les terroristes الماك وكاع يشعل تيمس la Kabylie وكاع يشعل دي لا تيمس دي la Kabylie زراش تقرا وكاع شعل تيمس دي la Kabylie وفغينا على وا فغندوك سي ضيف boycotter على وا يتغني راه اوزلاكن تاع اوزلاكن لكن فرحات مهني على وادي يغني اوزلاكن زريغا شوغار ادنا كو تغني راه parce que هذا واش دينا على وا فاكيد وكي سوارني الغاشينا وكي قال سماني كدار بلاب يخدم bon وندو على تيكت les terroristes كاين ما كيخدمنا كان les lives sur في فيديو ثين لما دي تيك توك اما دي فيسبوك beaucoup تاع علاوه parce que اريدون شوية كان علاوه ما يخدم يزلاكن حد يعاونو قاد يرغان ني كون ناس يفوي مزرانه والدفاع دي بارينا عندي حا كندا يشتري انا الجي بي سا دفاع كان ماشي 25% 20% هادي شكاع نو غادي يخمم شوية يخدم على الهوا غادي يخمم 10% بينك يخمم على الهوا عندنا فاهم يفهم والحمار قاعد يخمم les terroristes الماك نيش عن تيمستون Kabylie كان شرا تخمم على live وفونكشتا نبرت نوان ما قاعد يخدم تي فيديو سينا على وا ماذا على وا ما طاك فاريناس les chanteurs ماذا على وا ما طاك فاريناس ما دلوني سيت منقلات ما عميروش ما كلان والله ما السلاح قمسن مما ما كتش تواليت يعني تقرا كي تواليت تحق عمان ونتسوى ضمارة إلي كنت تساعد زكا تساعد ونتخمم على live sur تيك توك إلي كنت تساعد ونتفاهم معاك أشو إلا أشو لاش هكا ديما نون البلاب يبدا البلاب تيك توك يبدا البلاب فيسبوك يبدا البلاب وكارطوش يسمورت لك فانا عندي سكر صح.